شروع۔ السلام علیکم دوستاں، ما کمنے پروگرام کنوں یار۔ مئے لیوی شیئر کنے، ایشی بال تکے، شے مہربانی بی۔ اے بگڑی نشتو ایں۔ تی ما دفترے نوخیں جناں سنگا نگوشے تھی دلا کسی درے باندی نیاں من شاعری داتا ادا زڑتو قلم میں کاپیے ما کاغذے کالا کھدا۔ تو یار شاعری گو مانیا نا ٹائم پاسی اجدا سنگا ما وفتو ہاوساں رو انج بسو سیلا شدا دیسی جوائیں نکھوئے ڈسکو گرا میں من بدا۔ دل مئیں بڑتو قیدی کھدی نا واپسی تردو پدا مرول سو اشتہ سنم چتر تھا کھنا چھی اے دلا اولا کسانو بگڑی سنا چڑسو اختا۔ تو ادا صغیر ابا جوانی ترسینگیں اشتو مرا قربان من تھی امے اے ترا چیٹ سیرو شوش فارا کھوں تنکیں بوریں چے شیفگیں پوندے ترا۔ تو گوشان پنجا والڑی تاں چنکگیں چوٹو سرا تئی بارگیں کنڈا بلی شیریں زبانا بولگا دو امب جوڑی صورتی تئی رستگاں سینگ سرا۔ جی انترا۔ تو چم ریفلی مانو منا دل ظالما زخمی کھدا گون سرینے بارگیں کتی مدا مر گٹگا تئی دیم ماہیگا بلی تاریں شفاں کھاں سوجلا۔ بس یار شو دتی چے۔ گوشت سوریں سریگے سر کھاں لوڈاں سوادیں جدگا نہیں تا شودا۔ تو سوریں سریگے سر کھاں لوڈاں سوادیں جدگا یرمند اولا پاگلے ساں تو منا تاں رول دھا تو گندگا پاگل کھنئے حزل مزا تئی صورتا۔ تو گندگا اشتی پاگل کھنئے حزل مزا تئی صورتا۔ ارزے ترا کم نے کھنا سینگا گو انصاف سینگا گو انصاف آ سنا وے جنگلی پاگل ہوں بیٹھا ہوں تیری خاطرا۔ تو ہاں میں مریض بیمار ہوں، ہاں میں مریض بیمار ہوں، چوٹا ہے تیری پیار کا، تم چودھویں کا چاند ہو، آ کر ذرا جلوہ دکھا، میں رو رہا ہوں کب سے، اگر آپ کو پتہ چلا، میں پیار کی بیمار ہوں، تیری بغائی خاطرا۔ تو مجھ کو علاج لگتا نہیں، میں ہوں دیوانہ آپ کا، میں دیکھ لیا آپ کو، دل ہو گیا ہے سوجلا، مجھ کو قسم اس ذات کی جس نے مجھے پیدا کیا، صورت دیا تھا رب نے، تم بھول جائیں یہ ہوا۔ تو سونا تھا اردو پو نوے میں دسگا چھے امداد۔ تی من سونا تھا اردو پو موے میں دسگا چی نے مدا ظالم وی ظلم مخاں یرشے بیا میں گندگا۔ تو من تو بہم، من تو بہم، نا تو بہم لکھے برا، ما پاگلاں ما عاجزاں تئی آسرائیں بادشاہ، دستاں دویناں بندگاں، ارزے کھناں دی مالکا، تھو مندری یا تنکھاں، بلاں بیائے میں گندگا۔ تو اڑساں سٹی نے شفا نندی گریئی میں سرا، ہر وقت چکھا یاد کھاں چیتا پھردی چکرا، گنداں میں یارے صورتا دل میں نخشی جزگا، حیران آدی نشتگاں۔ نئے کلک فی دیں واپدا، قدم پڑے گا دل نشی، مونجاں بدن قبضہ کھدا۔ تی قدم پڑے گا دل نشی، مونجاں بدن قبضہ کھدا، نشتو گرے گا لال مئی ترسے کھنئے۔ اشتو نشتو گرے گا لال مئی ار تھو دلا ترسے کھنا، فون ترا نمبر دیاں وا شاعرا کالے جنا، 0322 8671 میل نا، 613 میل کیں تھو بٹنا اوکے کھنا۔ تو 613 میل کیں تھو بٹنا اوکے کھنا، اے وقت چک موکل گراں دلو سنم اجازت دیا، بی زندگی تھرا ملاں ہر با خدا حیرا کھنا۔ بس مکائنی یار۔ بند من لو۔ یار سنگتاں، شوئے مہربانی بی۔ مئے ویڈیو نہایت تک اور واچ ٹائم کھنے، شوئے مہربانی بی یار سنگتاں شیئر کھنے دی یا اے مئے فیس یوٹیوب چینل لگیں۔ ایشی شوئے مہربانی بی ایشی شیئر کھنے۔ اگر کوئی سنگتے اگر فرمائش دے بی نمبر شر مل بی گڈی ویڈیو نو آئیں خراب تا کھنے ترے میں۔ ٹھیک ہے، مہربانی، شکریہ۔ نہیں حال ہے۔